شرمندیں چاروکاں، چو کہ اے کیچکور ءِ کہ بند ءِ کہ حفاظتی بند ءِ کہ کار بوگا ءَ مضبوط کنگ ءِ واسطہ، او کیچکور ءِ کہ بند ءِ پشت ءِ نیمگا کہ اے ڈگار کہ استاں، اے دلجانی ڈگار انت، او ادا اے ہاکا زورگا انت، انتظامیہ بند ءِ محفوظ کنگ ءِ واسطہ بند ءِ پشتا جنگا انت۔ تو اے ردا اے دلجان کہ زمیندار ءِ، و آئی ءِ لنتیں گپ کہ استاں، اے حوالہ چہ ما آئی ءَ جست کناں کہ آ اے بارہ چی گوشے۔ واجہ تو مارا بگوش کہ تئی ہاکا زورگا ہاں، مھلوک ءِ جان و مال ءِ رکینگ ءِ واسطہ اے بند ءِ پشتا جنگ ات کہ بند مضبوط بہ بیتیں۔ و تو وت مطمئن ئے؟ ہاں، راضی ہوں، مطمئن ہوں، چینا، بلے بزاں منی جاگہ من شر بکناں بدیاں بس۔ منی جاگہ پدا برابر بکناں، چونکہ من گلہ ساریا کتا، ہمے وڑ پدا جاگہ برابر بکناں۔ ما چراہاں دگہ ہم چی نہ گوں، پرچہ من وت مضبوط بینگوں، منی زمین بھی مضبوط، باولے جاگہ بریگی بوتا۔ اچھا، ایشی کہ مطلب تو ایشی چون جاگہ برابر بکناں؟ ای ونو آکا کڈ بوت، انو ایشی کڈ دینا، یہ جاگہ کڈ من پدا گلہ ہی کت بکیں۔ ما گلہ و کشار و فصل کت بکیں جاگہ را۔ تو ایشی کہ ہمیچو آکا ای چست کنگا جاگہ کنڈ بوگا ایں، پدا ہمیں دا آک بدیاں برابر بکن۔ میں بالکل آک بدیاں، آک من یہی بندہ بجناں پدا بدیاں منا۔ من دگہ ہم چی نشے نہیں۔ و چوشی ہم وشو کہ جاگہ بلی مضبوط بی کہ منی جندے ملک ہم بچی، بازار ہم بچی۔ ایشی ہم اشت واجہ دلجان کہ آ گپ جنگا، آ گوشگا کہ چونکہ ادا منی ڈگار انت، منی جاگہ ہاں، او مھلوک ءِ جان و مال ءِ رکینگ ءِ واسطہ ملکی باغ، علی آباد، یونین کونسل کوشکلات، پٹھانکا اور تنزک کہ سجیں علاقہ کہ متاثر بیتیں۔ او پمیشکا ای کہ منی ڈگار ءِ، منی جاگہ ءِ کہ آکا چست کنگا ہاں، بند ءِ پشتا جنگا تاکہ مضبوط بہ بیتیں۔ او بلے آ گوشگ کہ ما اے گپا چہ مطمئن آں، من کشاں، شریں کارے کنگا ہاں، بلے ایشی کہ چونکہ ما یک غریبی زمینداری اوں، منا دا چیک پدا نقصان بیتیں، وھدے کہ اے کہ کار کہ سرجم بیتیں اور اے سیزن کہ ہلاس بیتیں، پدا اے کہ جاگہ کہ انو آکا کشگاں جاگہ بوگاں کنڈ۔ نو آ گوشگاں کہ منا دگہ ہچ لوٹ نیستیں، منی دگہ ہچ مطالبہ نیست، صرف ہمیشیں کہ انتظامیہ کہ محکمہ ایریگیشن آ ای پدا ہمے حسابا جاگہ آک بیاراں بدیانتی تاکہ جاگہ برابر بہ بی، ما کشت و کشاری بکیں و ما وتی مزدوریا غریبیا کت بکیں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔